ها بابا، اچو اچو توهان آهستي. هار پار آهي نه، ڀاڪر پائي وري گڏ بيهندو وڃي، ٿورو ڪم ٺهندو به. تون به بيهه ڀاء، تون ڀاء ٿي ڇو ٿو لارائين؟ مذاق مذاق پنهنجي آهي باقي. مالي پنهنجو هن سمن ۾ چوڪيدار سڀ آيا، پروگرام پيو هلي نه، فنڪار آهن اڄڪلهه گهڻو نالو ٿو هلي ته ماڻهو نالو ٻڌي آيا ته فنڪار ٻڌي. دادا جو ٻار کڻ اڃا موٽيو ڪونهي صحيح آ، پوء هن کي فون ڪري چويس جمع چوان راجا آيو. تان کڻوس، کڻو ڀلا. روٽي ٺهرائي نه تون هڻي. ها. ڦاٽل ڦاٽل. ها. مسئلو ته مان چوڻ اها آهي ته پوء ڇوڪرا مٽي ڏيندا، پوء ڪم ڪار مڙي هلڪو ڦلڪو آهي نه، هاڻي ڪم ڪار هل. پوء هينئر مان هتان فارغ ٿيان، پوء فون ڪيان ته پوء باء پاس گج موبائل کڻي مان توکي ڏيان ٿو. پوء موبائل مان پاڻ ٿو هلان ۽ توکي مان پاڻ آري ٿو ڏيان. ويو ته پهلا هن کي ڏئي پيو ماني ڳوٺ کي. سڪو سڪو اچ کڻيا. ابا ڀر لوڙهي پاڙي ۾ ماني کاڌي، جاتي ماني کائيندو مان هر هر ڀرائيندو. ها، اتي اتي استاد روح ڀريان سر. روح ڇا ڀري ماني؟ مان چري ها ته ديسي ڪري پنهنجي. توکي خبر هوندي ته ملائي بابا ري سگهيو مان شام 3 5 بجي شام بيٺا. پوءِ به ڀاڄي به اڄ ٿو وڃان ڦارو کڻو جام کارائيندو. ڀاڄيءَ تي ٻيو ويهاريو نه ڀاءُ. ها ڀاڄي تي ٻيو ويهاريو، ڇوڪرو پاڻ جنگل ويهار جيڪو هن ويهار. مان ڪونه ڏيندس ته پوءِ نه ڏيندو. پاڻ چيو هاڻي توکي ويهار توکي ويهار. نه گهوٽ نٿو. نه. سڏ تي نه آيو پوءِ ته ڦرائي ڦرائي توهان گهڻو نه ويا آهيو. سڀني ڀريا نمبر ئي بند ٿيو آهي. کاتي ۾ ڇو؟ اڄ کاتي جا وقت ڪانهي. کيسي کول، کيسي کول. پهريون تون آ گراهڪ، پهريون گراهڪ تون آ، پهريون گراهڪ تون آ. پوءِ منهنجي مرضي آهي، پوءِ گنج ڏيندو. ڏنڊي مان ڪيئن ڪڍون؟ مان وٽ پروگرام آهي، توکي 3 بجي اچان ٿو ڊاڪٽر تي. ها. اچ اچ اچ. پئسا مان وٺندو تو يار، تون رڳي هٿ ڏيندو. هٿ کيسي کان کول. بيبي پوءِ ملون ٿا هل. پوءِ نه. ابا هي هي وٺو ٺيڪ آهي هلو بابا. ها هٿ ڏنو ني. پئسا ڪوئي ڏئي ٿو ته ٺيڪ آهي، مرضي آهي. رکون ني گهڻا رکو آهي؟ بنگلو ڀڄي پيو. مان سان جي موبائل آهي، وائس موبائل آهي، پر نالو مون کي به يادگيري ڪونهي ڪو. ها ميموري ڪارڊ آهي. هيٺ صفا به آهي، صفا ٺيڪ ٺيڪ. جو ڪا سيٺ 12 سيٺ صحيح سيٺ تسلار وتا ائين بلڪل صحيح. انشاءالله نڪري ويندو. جي جي هلو هلو ٺيڪ آهي. حاضر حاضر. چاچو جي توهان جو هيڏو خدمت پئي هليو آهي. بابو سڀ ها بس ڇڏي ڪاڏي ويا ڀاڄي وڏي آهي نه. وردي. حالي گهرندو؟ هل. ها پوءِ پاڻي ته پيار. او ڇوٽو مان جيڪو جيڪا يار قرب ڪيا. گهڻا ماڻهو؟ ڪون ٻه ٽي. مرڪز ڪوڙ اسان وڏي جاتي جي راجا. هل نه ماني بٽ کڻي وئي نه. هٿ ۾ کڻي وئي ايتري ڇا ڪنداسين ماني؟ چمچو کنيو آهي استاد. يا ڪنهن مهرباني ڪئي گلن جي؟ گلن جا؟ آهي مامي لاء گج به ٿورو پر هي تو هارايا پئسا مان اهي هارايا پئسا هوڏي لکرائي. امتياز جي هارايا پئسا هوڏي لکرائي. لکل آهي لکل آهي. هلو پئسا هجي روڪ هار نه ها هٿوڙي. هڪ منٽ هڪ منٽ ڀاءُ، ٿورو سو کلڻ بس. داد مان ڇڏيان ٿو هڪڙو سيڪنڊ. ابا سڄو اسٽريس ٿي ويندو ڪم. ماني کپي ويندو بس. چوان ته ماني کپي وڃي، ڇو کپن؟ ماني ڪئي وڃي. ماني ته هلي ٿي ڀئي. ها اچو ڀلي، ماني ته 12,000. ها هڪڙو کڻي آ. ڪم تيار آهي. آئي وئي. اڳ ۾ ڪهڙا آهيان بند نه ڪريان وري. ها وري. نه ته هاڻي ٿورو کڻ. عمران هنن کي ڀاڄي ڪاٿي آ؟ ڀاڄي بابا ڀاڄي وٺي آئي ٻاهر ٻني کان ٻاهر جو ماڻهو اهو بهتر. هيڏي سمرن. اتي ماني ماني ۾ ماني کايا. اٿي ڏسو ٿا پڳڙياڻي پڳڙياڻي ڪانه ڏسو ٿا. اڙي اڌ ٿي وئي. ٻيا ڇا چوندا ماني ڇا چوندا؟ ها پنهنجو ڇوڪرو بابا. ويچارو ڪري. ها ها. اسان ڀرايون ئي ڪونه ٿا نه ڀرجا مڇ دير آ ٻوٿ ڇو ٿو ڦٽي. اسان ڀرائينداسين ئي ڪونه اسان جو منهن ئي نه ڀرائڻ اهو بچي ويو ڪپڙو منهن تي بچي ويو اسان فقيرن جو ڇا ڀري ڀائي ننڍڙن جو ڀر پوئتي ٿي ويو. چپل جو سڪا پيا. ها لٽو مٿو اچي ويو. هاڻي لٽو اچي ويو. معاف ڪر والا نه کڻان هاڻي. لالڻ ڪونه آيو. ايندا به آهيون ڪڏهن ڪڏهن. ڪاٿي رکندين؟ ڀاڄي ته وٺي ڏي وري. تيمور خان ويٺو هو. ان ٻڌايو چيائين پير چانگ نه پر پير چائون. چاچي ٻڌڻ پاڻ غلطي ڪئي. پير چائون پير چائون. هن مهل آيا. پسير ڇا ڪيو ڪا مجبوري اهو هاڻي آيو آهي جوڳين فقيرن لاء مجبوري هن کي ايڏي مجبوري هئي جو بس معنيٰ گهر ڪري پيو هو ٺهرائي پيو خدا جي ٻار پوء ڪلو ٿي پيو جيڪي ڀريل هئي هن جي الائي نه نه اهڙي ڳالهه ڪانهي. نه جنهن جي گهڻي هوندي. گهوٽ اسان کي جنهن مهل شهر معنيٰ ڏس هوندا نه اهو گهوٽ آ ته لڄ ٿي ڏي ٻڌائيندي. ڇو؟ نه ٽوپي پاتل ٿي نه اجرڪ ٿي سمجهه ۾ نٿي اڙي ها يار هاڻي ڪم صحيح ٿي. ڇو؟ مان مولي پٽ ٿڌو هان. ٿورو گهوٽ اڙي. ڏسڻ ۾ صحيح ناهي نه اهو. بابا تون ٿورو سمجهه. خبر ئي ناهي مونکي. اڪبر خبر ناهي هوندو ئي ڪونه هتي. او اڪبر. سڻي ته ٺهي. ها. سڀني کي خيال آهي. ائين ته نه ڪيو ههڙي ڪچهري ههڙو ڪم توهان جو توهان وڄائي ڇڏيو. 1300 ها ويو. اهو ائين نه هوندو آهي، هر شيء تنهنجي ڪٽجي ويندي. ڀلي هجي هر شيء هٿ مٿي نه ڪرائجان ته باقي خير آ. هر شيء بس بس هي ڪڏي ٿوري تمي جو ڏاڍو ويو نه هيڏي. وڏو آ ني تون. ٿورو سان بس. بابا خوش آن؟ بابا ٺيڪ آهي. ٻي ويٺي آ ان کان. هن جي لاء ڇا ٿو سمجهين ها مان ته ڀاء هفتو هتي هيم ڪم وارو ڪرائڻ لاء تون جو نه آئين ڀروا ڪئي آ کوٽ منهنجي دوستن مون ڪئي آ کوٽ ته مون ٿورو يادگيري جي لاء هجي بس يار دوست الائي ڪنهن جي اڳي اٿئي ها نه ڪجهه ته نه اڳي جو هو چي رات جو مان اچان اهي گهرايو رات بس انهن مان هڪڙي نوٽ تي يار رنگ لڳل هيو قائد اعظم تي وٺي آيا ڪري امام جي ها ڪم ته هاڻي ٿي ويو مان هلي بيٺو آهيان پروگرام تي. هيڏي ٽنڊو نه. هي گهڻن فري ۾. هڪڙو ڏينهن. ننڍو وڏو. وڏو ننڍو ٻيو نمبر. ها. موٽا ڪري ڇڏيا وسايا ڪرڻ نه. روٽي لهي نه. ٻار پڙهائي. هل سامهون ڏس. اڃا ڀلا اهو چماٽا وٺندا هئا. ها مال جام آهي. روح سان ڀائي. ها. نه ته ٿورو سامهون ڏس سڄو تنهنجو خالي پيو اٿو ٿالهه ئي پچري ڇڏي. نمبر به هڪ تنهنجو ڪونهي. مان وري خيرپور ۾ ٿي ويم تکان. هوا ڀائي ها هلو ٺيڪ آهي. سڀ ايندا خالي. هڪڙو آهي چڱائي ڪري ڪوٽ هيڏي ڏس. ٻيهر وٺڻ وارو پوء نه ڏيندو وري. ابا يڪو ٽي ڪي ته ملندو. انهي ته سو انٽرنيٽ تي اڇليو تو کان کڻي وٺنداسين. انٽرنيٽ جو ساٿي ته فيس بڪ تي. مجنون دار وڙهندا نه رات جو تاش جو مان اٿي ڪار ۾ کڻي آيو موٽي ٿا اچو نه ٿي هيڏي ڏس. ڪم به ٿي ويندو مان چيو. جعفر هيڏي ڏس. مان تو. ڄمايو ٿو ڇڏيان. مري وئي هي جاما سومر ۾ هلو ماني وارو ڪاڏي ويو؟ ماني ته ڏيو ڪاڏي وئي؟ هلو ڀائي هلو. ڀاڄي ڪاڏي ويو؟ پنج منٽ هڪڙو ٿورو سامهون ڏس. الله بخشي ڏي توهان کي. هاڻي پنج اٺ ماڻهو اهي نه کارائيندو. کلن ٿورڙين سامهون. بس آخر آ ٿورا ٻه ٽي کڻي ڇڏ. ڇا جو ٽوپي ووپي پارائينداسين يا پنجابين وارو جبو وبو ته ڏسي. ڇو ته آهي نه. هتي ويٺا توهان ڏسو نالو. کڻي سمهاريو. پاڻ ٺاهيندا يا پاڻ ڍنڍ ۾ هتي؟ گهر گهر. ها ها دل وڏي آهي ته ڪا ڳالهه ئي ڪانهي. ماني آئي ور ماني. مصالحو کڻي ڏي، مصالحو کڻي ڏي. مان هڻان ٿورو ليمو کڻ، ليمو کڻ، ليمو کڻ، ليمو کڻ، ليمو کڻ. سال ٿي ويا آهن ادا، 2 ٽي ئي چڪر ائين پڇا ڪئي ته تو واري فون ڪڏهن پر ڪو نه پئي ملي. ادا اسان نه سڃاڻون. مان نوڪر بابي تنهنجي وڏي مهرباني هي ڏاڍي ۾ اعجاز صاحب مان چيو الائي ڪهڙن مان اچي آهي ڇا آهي ڇا نه آهي چيو اسان نه سڃاڻون.